بسم الله الرحمن الرحيم. راح نبدي series of lectures, عدة محاضرات على anatomy of the lower limb. اليوم إن شاء الله هاي محاضرة الصبح. راح نبدي المحاضرة الأولى. هاي المحاضرة إحنا راح نعطي objective مال المحاضرة. أولا we will clarify the functions of the lower limb. نحكي شنو وظيفة اللور ديم. How it is differ from upper limb. شنو اختلاف عن upper limb. احنا خلصنا upper limb بالفصل الأول وشفنا الاناتومي مال الأبر ديم. بعدين identify the gluteal region. اليوم راح ناخذ الجلوتيال region. Location ناخذ subcutaneous tissue, بعدين occlucutaneous nerves مال gluteal region, vessels and lymphatic. بعدين راح نحكي على structure مهم اللي هو الديب فاشيا, ونحكي شنو الاليوتيبيال تراكت. بعدين راح ناخذ المسلز اوف ذا gluteal region, وبعدين نحكي على الفورامين هنا المهمة الموجودة. اكو تو فورامين, هي جريتر سياتيك فورامين والليسر سياتيك فورامين. اليوم راح نحكي على الجريتر سياتيك فورامينز الديفينيشن مالتها والباوندريز والكونتنت. حبايب هاي الليرنينج اوبجيكتيف هي مهمة, هي عناوين المواضيع المهمة وستأخذ بالمحاضرة. يعني في نهاية هذه المحاضرة هذين المواضيع المهمة انتم يجب ان تكونون تقدرون تجاوبوها. يعني هاي الاسئلة قدامكم او عناوين المواضيع المهمة راح تقدرون تجاوبوها. بهذا الشكل راح تفتهمون المحاضرة, وبهذا الشكل راح تعرفون تجاوبون الاسئلة على المحاضرة. Primary function of the lower limb is to support the weight of the body and to provide a stable foundation in standing, walking, or running. They have become specialized for locomotion. In the سؤال كان شنو الفانكشن مال lower limb؟ احنا نقول 1 to support the weight of the body, 2 to provide a stable foundation in standing, walking, and running, but they become specialized for locomotion. يعني حركة بيها هي stable, ثابتة, قوية, وأهم شيء عندنا الحركة باللور ديم وتتحمل الويت الوزن مال الجسم كله. هسه شوف اكو similarity between the upper limb and lower limb. شلون؟ اللور ليم although similar in structure in many aspects to the upper limb but they have less freedom of movement. يعني مو freedom of movement بالأبر ليم أكبر من اللور ليم. ليش؟ لأنه البكتيريال جردل of the upper limb is united to the trunk by only small joint اللي هو sternoclavicular joint. لكن two hip articulate posteriorly with the trunk at the strong sacroiliac joints and anteriorly with each other at the symphysis pubis. اذا بالابر limb فقط اكو small joint, لكن باللور limb اكو two strong joint posterior هما sacroiliac anterior symphysis pubis. So the result the lower limb are more stable and bear the weight of the body during standing, walking and running but have less freedom of movement than the upper limb. هذا جواب السؤال, ليش الـ lower limb هي أقل freedom of movement من الـ upper limb. هذا سؤال. Explain why the lower limb have less freedom of movement than the upper limb. قلنا هنا عندنا two strong sacroiliac joint posteriorly and anterior symphysis, لذلك يكون more stable than the upper limb. Each lower limb divided into gluteal region, thigh هو الفخذ,
النيه هو الركبة، الليك هو الساق، ثم الأنكل هو مفصل الكاحل، ثم الفوت. جلوتير ريجن، احنا اليوم حكينا في هذه المحاضرة سوف يكون على جلوتير ريجن. شنو الديفينيشن مالته؟ جلوتير ريجن لايس بيهايند ذا بيلفس. It is bound superiorly by the iliac crest. شوف هذا الليفل مال الاليك كريست. And inferiorly by the fold of the buttock. هذا الانفيريرلي، هذا الانفيريرلي by the fold of the buttock. It is largely made by the gluteal muscles and thick layer of the superficial fascia. نان الفيشل تكون كلش تك وعندنا gluteal muscles، لذلك هو يكون بلج مال gluteal region. High layers مال الفيشيا overlies the muscle والnerve والvessels which leave the inside of the pelvis and passing into the lower limb. يعني ذن النيرف والفازلز والموجودة وين؟ بالأبدومن، بالأنتيريور دي تفوت الفورامن، راح نحكي عليها جريتر سيرتي فورامن، تتحول من البيلفس إلى الليج. وين؟ بوستيريور. نعيدها، شنو تعريف الجلوتير ريجن؟ لايس بيهايند ذا بيلفس، بيلفس هو الحوض. It's bound superiorly by the iliac crest. هذا الليفل مال الإليك كريست. And inferiorly by the fold of the buttock. Largely made by the gluteal muscles, the layer of superficial fascia, which overlies the muscle and nerve vessel, which leave the inside of the pelvis and pass it to the lower limb. The subcutaneous tissue now is more panniculus adiposus. It is well developed in the gluteal region and gives the buttock its characteristic convexity. إذن characteristic convexity جاية من thick layer of the muscle يسموها panniculus adiposus. الفولد هذا قلنا ال lower limit مال gluteal region. الفولد of the buttock is transverse skin creases. It's transverse skin creases for the hip joint. إذن هذا level مال hip joint هنا يوقف. Transverse skin creases for the hip joint and is not caused by the lower border of the gluteus muscles. دير بالك هاي صح خطأ. يقول the fold مال buttock is formed by the oblique lower border of the gluteus muscles. خطأ. The fold of the buttock is the transverse skin for the hip joint. The blood supply of the skin on fat. احسن مو قلنا اول شيء عندنا سكين وجوا subcutaneous tissue، قلناها جو هذه من subcutaneous tissue اكو شنو؟ اكو blood supply مال السكين والفات. منين جايه؟ جايه in perforating branches of the superior and inferior gluteal arteries. عندنا superior inferior gluteal arteries branches من عندها هي تعطي subcutaneous layer مال السكين والفات. الليمفاتيك وين تروح؟ الدرينج للاترال جروب اوف ذا سوبرفيشال انجواينال ليف نود. هنا الليف نود يسموها انجواينال ليف نود، راح ناخذها بعدين بيها سوبرفيشال وديب جروب. وين تروح الليمفاتيك مال جلوتير ريجن؟ للسوبرفيشال لاترال جروب اوف ذا سوبرفيشال انجواينال ليف نود. هاي بالصح وخطا، بالترو فولس تبع عليها. الكوتينس نيرف هم عادة يقسمون الجلوتير ريجن إلى أربعة أقسام: أبر ميديال وأبر لاترال ولور ميديال ولور لاترال. يقول كوتينس are derived from posterior anterior rami of spinal nerve. Anterior rami, posterior rami of the spinal nerve. الابر ميديال
الليف سبلاي مالتها منين؟ من upper three lumbar, upper three lumbar and upper three sacral. شوف هاي موجودة قدامك الصورة. الاناتومي دائما باعوا صورة upper mid upper three lumbar and upper three sacral. اللور ميديال منين؟ من posterior cutaneous of the thigh, posterior cutaneous nerve of the thigh اللي هو ال S1, S2, S3, S1, S2, S3. والperforated cutaneous من ال S2, S3. إذا هاي المنطقة S2, S3, S1, S2, S3. هاي المنطقة فوق بها ال1 وال2 وS1, S2, S3. lateral جاي من lateral cutaneous branches of the subcostal nerve اللي هو D, D12 or T12 يسموه T thoracic and lateral cutaneous branch of iliohypogastric اللي هي L1. إذن هاي الاريا مال L1 و D12 هاي اريا مال السكرال واللمبر هاي السكرال. اللور lateral منين جاي؟ من lateral cutaneous nerve of the thigh posterior division of lateral cutaneous nerve of the thigh will lumbar will skin over the coccyx after shield coccyx in the door of the natal cleft is supplied by small branches of the sacral and coccygeal nerves. Sacral and coccygeal nerves. هذه مهمة احنا نعرف الكوتينس برانش مال السكن مال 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 الجلوتير ريجن. يعني احنا اذا نعرف اي منطقة بعدين الخامس والخامس والسادس ان شاء الله بندرسكم بنقول يا بالمريض يجينا عنده خدار في هذه المنطقة لا ترى الكوتينس. اذا المشكلة مالته منين جاية؟ جاية من الروت. منين جاي الروت؟ جاي الروت من ال2 ار 3 ها؟ جاي روت من ال1 دي 12. لازم نعرف يا روت بيجري على مود المنطقه المريض يشكون عندها بالخدر في هذه المنطقه اللي صار بي انجري المن او كومبريشن المن على النير. هاي نعرفها لازم. زين نقسم اربع اقسام ابر ميديال من يزودها دورسال ريما او 2 ال1 3 والدورسال ريما اس 2 اس 3 اس 4 لاترال لاترال كوتينس برانج مال هيليو هابا كاستريك ولاترال كوتينس برانج مال سب كوس. هذا دي 12 وهذا اول لور ميديال بيرفوريت كوتينس برانش اس 2 3 وهذا اللي دائما نحكي عليه هواي راح نحكي عليه وبصير كوتينس نيم اوف ذا ثاي اس 1 اس 2 اس 3. لاترال من جايه من بوستير ديفيجن من لاترال كوتينس اوف ذا ثاي اللي هو ال 2 اند ال 3. هسه نروح على الدي فيشيا. الديب فيشيا مال الجلوتير ريجن is continuous below ويا الفيشيا مال الثاي. هاي الديب فيشيا مال الجلوتير ريجن in the gluteal region split تنفتح قسمين to enclose the gluteus maximus muscle. فاحنا بنشوف بنسوي عمليات احنا نفتح تبديل مفصل مثلا نفتح نروح بوستيري على الجلوتير ريجن نفتح باللايف نفتح السكن تجينا جوها سب كوتيرس تجي فات اللي هو شنو هي الدي فيشيا. بعدين نشوف المصل من نفتح المصل جوها ماكو فات هي نفس الدي فيشيا انقسمت انكلوز احاطت في من بالجلوتيوس ماكسيموس مصل فوقها اباف ات كونتينيو ا سنجل لاير ذات كفر ذا اوتر سيرفيس على الجلوتيوس ميدياس and well attached to the iliac crest. إذن the deep fascia below continue with the fascia of the thigh يسموها fascia lateral. بالجلوتير ريجين قسمت قسمين حاطت بالجلوتيوس ماكسيموس. فوق الجلوتيوس ماكسيموس رجعت مرة الثانية تحدد سوت layer cover the gluteus medius well attached to the iliac crest. On the lateral surface of the thigh, on the lateral surface of the thigh, هي عادل. lateral surface of the thigh, high deficiency thickened, فسوينا wide band, يسموه iliotibial band, iliotibial tract. High iliotibial tract is attached above to the tubercle of the iliac crest, tubercle of the iliac, هذه كلها يسموها iliac crest.
في البداية يسموها anterior superior iliac spine. وهي فوقها هاي المنطقة اللي أنا مأشر عليها هاي it is attached above to the tubercle of the iliac crest. below راحت the lateral condyle of the tibia. lateral هاي هذا عضو القصبة هذا الصابونة الباتيلج وهو عضو القصبة lateral condyle of the tibia. إذا شنو تعريف اليوتيبيال باند؟ It is a thick fascia on the lateral aspect of the thigh attached above to the tubercle of the iliac crest and below to the lateral condyle of the tibia. الاليوتيبيال tract a sheath of the, for the tensor fasciolata muscle and receive greater part of the insertion of the gluteus maximus. إذا من يتصل بها اليوتيبيال تراك هي ما تو مصر تتصل بها شفنا اليوتيبيال تراك فورم اشيف المن تنسر فشلاتا مصل وبعد شنو تاخذ ريسيف جريتر بارت اوف انسيرشن جلوتيس ماكسيموس وين تروح واجبها شنو هاي اليوتيبيال تراك اكستند اند ستابيلايز اكستند اند ستابيلايز اذا سؤالكم هو ديفاين and clarify the function of the iliotibial tract. Thick fascia. Thick part of the deep fascia on the lateral aspect of the thigh above to the tubercle of the iliac crest down to the lateral condyle of the tibia form a sheath for the insertion of the tensor fasciolata muscle and the greater part of the gluteus maximus function extend and stabilize the joint. المسلس مال الجلوتير ريجين قسموها الى سوبرفيشال ابدكتر اند اكستنسر مسلس اللي هي الماكسيموس هذه تسوي اكستنشن اوف ذا هيب اور تسميها اكستنشن اوف ذا ثاي اب ذا هيب جوينت الجلوتيوس ميدياس ومينيماس ذن يسوون ابدكشن اوف ذا ثاي اب ذا هيب and tensor fasciolata muscles تبسين superficial group اللي هن الابدكتورز والاكستنسرز gluteus maximus extension medius minimus abduction والتنسر fasciolata هسه نشوفها الديب ها بالجلوتير ريجن بعدنا اكو ديب شورت lateral rotator of the thigh of the hip joint then شو واجبها واجب اللاترال روتيشن اوف ذا ثاي ات ذا هيب جوينت شنو اسمهن بايريفورمس ميلاس سوبيريور وانفيريور اوبتيريتر انترنس اند كوادريتس فيمورس مرتبات بالسره هسه نشوفها واوبتيريتر اكسترنس هذا هو الجلوتيال سيرفيس اوف بيلفس عندنا ذني لاينز واحدة يسموها posterior gluteal line والثاني anterior gluteal line والجوال inferior gluteal line هاي مهمة نعرف اي مكانات عم نعرف شنو المصل هنا موجودات شوف مصلز بعدين راح نسأل احنا نحكي عليها بس مهم هذا الصورة انا اعرف اللاينز هذا الانتيريور شوفوا هذا اللاينز posterior gluteal line انتبه زي على الصورة anterior gluteal line راح للانتيريور والانفيريور شوف هياتن باوع باوع gluteal line وهاي مهمة نعرف البون يعني هذا anterior cubic spine فوقها اكو شوية التيوبركل هاي لازم نشوفها زين البوني بون سيرفيس اول مصر بالجلوتيال ريجن قلنا هي تقسم الى تو جروب واحد جروب يسموه الاكستنسر والابدكترز والجروب الثاني يسموه lateral rotators اذا قال لك عدد الابدكتورز تقول ابدكتورز gluteus medius minimus من الاكستنسرز تقول gluteus maximus يقول لك من lateral rotators اللي ست تجاوب اللي حكينا عليها يعني lateral rotators هسه ناخذ المصل مال gluteus ريجن اول مصل هي اكبرهن يسموها gluteus maximus it is the most superficial of the group It is large, flat, quadrilateral,
forming the prominence of the buttock. احنا قلنا prominence of the buttock جاي من المسلز بالجلوتير ريجين وجاي من thick fascia اللي هي thickness adiposus. اذا high gluteus maximus, gluteus maximus most superficial. اول واحدة بس نفتح السكن ونفتح جواها بالدايسكشن طعنا gluteus maximus large, flat, quadrilateral, forming the prominence of the body. منين جاي الاوريجين؟ extensive area, منطقة كبيرة include gluteal surface of the ilium behind posterior gluteal line and posterior surface of the sacrum والcoccyx والsacral tuberous ligament. شوف behind the posterior gluteal line. شوف هياته gluteus maximus. Gluteus maximus جاية من السكرة تيبرس لجاميت ومن السكرة ومن الكورتكس هياته شوفها جاية من الجلوتيال سيرفيس of the ilium بس وين behind الposterior gluteal line وبعد منه من السكرة وبعد منه من الكوكسيك وبعد منه سكرة تيبرس لجاميت من تقربها وعلى صورة بعد ما تنسى مو محفوظة لا اناتومي مو محفوظة أباوع على الصورة وأقرأ. وين راح الانسيرشن مالتها؟ الفايبر باس داونورد اند لاترالي. وين يروح؟ يروح للإليوتيبيال تراك سلفين. احنا قلنا ماكسيما بارت اوف الجلوتيس ماكسيماس. نعم. سلفينها وين يروح؟ للإليوتيبيال تراك. اند جلوتيال تيوبوروسيتي. روح إليوتيبيال تراك. two-thirds and the gluteal tuberosity of the femur one-third. إذن ثلثين هي راح للليوتيبيال تراك ثلث هي راح للجلوتيال تيبوروسيتي يعني وين صار الجلوتيال تيبوروسيتي صايرة على اللاترال ريج اوف ذا لينيا اسفرا اللاترال ريج اوف ذا لينيا اسفرا اباف هو الجلوتيال تيبوروسيتي نعيدها insertion the fiber pass downward laterally into iliotibial tract ثلثينها and the gluteal tuberosity of the femur ثلث nerve supply inferior gluteal nerve تحتاني شنو الاكشن من اسمها احنا قلنا هاي extension راح تصير powerful lateral rotator و extensor of the hip extensor of the hip و lateral rotator مال من؟ مال الثاي at the hip joint. بعدين اكتب through اليوتيبيال تراك مو هي ثلثينها راح لليوتيبيال تراك شو تسوي للني جوينت؟ extension وستابيلايزيشن. extension وستابيلايزيشن of the knee joint. هسه هاي حافظناها قلنا باليوتيبيال تراك واجبها extension stabilization of the knee joint نفسها. هنا من الاسم قلنا الروتيت ال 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 الاكستنسر والابدكتر قلنا الاكستنشن مال من مال هي الجوتيس ماكسيماس فباورفل لاترال روتيتر والاكستنسر مال من مال شوف احنا ذاك ايش قلنا الابدكترز والاكستنسر جوا قلنا شورت لاترال روتيترز بس القصيرات بس اكو مصر هم نسوي لاترال روتيترز واحده من عندها هي الجلوتيس ماكسيماس فغلوتيوس ماكسيموس فاكشن مالتها powerful lateral rotator extensor of the tensor fascia latae tensor fascia كل ما نقول tensor fascia latae لازم نكمل نقول مصل هاي مصل مو فيشيا ما بعرفكم فيشيا لا هاي مصل مصل اسمها tensor fascia latae شوف منين جايه من ال outer edge of the iliac crest between anterior superior spine and the iliac tubercle. أنا قلت لكم بصورة تتبرعون تقول anterior superior iliac spine وهنا شوية خلفها اكو الiliac tubercle هاي صعد ها هي تشوف هاي iliac tubercle. iliac tubercle خلفها الiliac tubercle. زين فهاي منين جاية؟ من ال outer edge of the iliac crest between the anterior superior spine and iliac tubercle. وين راحت؟ للإليوتيبيال بس بعد الصوره. وين راحت؟ للإليوتيبيال تراكت. والإليوتيبيال
track and attach above the tubercle malleolus without to the lateral condyle of the tibia. Nerve supply superior gluteal nerve. Then the four, اللي هن الابدكتس والاكستنسرز مال الهب. واحدة من عندها النيرف سبلاي هو الانفيرير جلوتيا هاي الماكسيموس. والبقية الثلاثة كلهم ترى السوبرير جلوتيا عم تسوون الحفظ. شنو الفانكشن مالتها؟ اكستنشن وستابيلايزيشن اوف ذا ني جوينت. تنسر فيشلاته اكستنشن ستابيلايزيشن اوف ذا ني جوينت. هذا المين فانكشن مالتها. عندنا الجلوتيوس ميديوس منين طالعه من الجلوتيال سيرفيس اوف ذا اليوم بين بوستيريور والميدل جلوتيال لاين مو قلنا 3 لاين بوستيريور وعندنا الانتيريور وعندنا يسمون الميدل والانفيريور بين ذا بوستيريور اند ذا ميدل طالعه منه الجلوتيوس ميديوس وين راحت اللاترال سيرفيس اوف ذا جريتر تروكانتر هذا جريتر تروكانتر مال فيمر لاترال سيرفيس وعندنا الجلوتيوس مينيموس هاي منين جايه هم من الجلوتيوس سيرفيس مال الايليوم بتوين ذا ميدل اند ذا انفيريور جلوتيال لاين الميدل عنده نبات يسموه انتيريور جلوتيال لاين بتوين ذا ميدل اند ذا انفيريور جلوتيال هاي وين راحت للانتيريور بوردر اوف ذا جريتر تروكانت يعني وحده للاترال الميدياس والمينيموس الانتيريور انتيريور بوردر اوف ذا جريتر تروكانت مين هين النيرف سبلاي سوبيريور جلوتيال نير اثنين هين الفانكشن مالتهن ان باورفول ابدكتورز ات ذا هيب جوينت اند ويك ميديال روتيتر ات ذا هيب ابدكتورز باورفول ابدكتورز وويك ميديال روتيتر اوف ذا هيب جوينت زين شويه وقفه عندنا بالابدكتورز شويه وقفه نوقف هذني الابدكتورز مال الهيب جوينت او ابدكتورز اوف ذا تاي ات ذا هيب جوينتس ويا وقفه عندنا من عندهم قلنا فين هن الميديوس والمينيموس وثنين طلعات من الجلوتيوس سيرفيس مال الاليوم واحده بتوين ذا بوستيريور والميدل اور انتيريور جلوتيال لاين وواحده على الميديوس وواحده بتوين ذا انتيريور اور ميدل جلوتيال لاين والانفيريور جلوتيال لاين اثنين يرحل لاترالي واحده تروح للابر واحده تروح لللاترال بوردر اوف ذا جريتر تروكانتر اثنين النيرف سبلاي مالتين سوبر جلوتيال نيرف اثنين الفانكشن مالتين الابدكتر باورفول ابدكترز اوف ذا ثاي ات ذا هيب جوينت وويك ميديال روتيترز the most important action مالتهن يعني مسوين abduction most important action وين بالwalking والrunning من نركض ومن نمشي ليش لأن هاي المصاص بس واقف عليها هو هاي المصاص contract تتقلص steady ثبت البيبس on the lower limb شوف بس هذا normal بينما هذا الصوره الثانيه هذا ما تشتغل عند الابدكترز فمن وقف على رجله ما اشتغلت الابدكترز احنا من هذا اشتغلت الابدكترز شنو صعد البيلفس فوق شوف البيلفس صعد فوق ثبت بس هذا البيلفس ما ثبت لان هن منين جايه جاءت منا الى هنا من البيلفك سيرفيس مال الى هنا ما اشتغلان هوب وقعت رجله ما قدر يمشي The muscles contract and steady the pelvis. من واقف عليه. When the foot of the upper high foot of the opposite side is taken off in Charlotte, when the foot of the opposite side in Charlotte من القاع وتقدمت لي قدام, the pelvis is held وقف مكانه and down, and does not tilt downward. On the support side. نعيدها بالعربي. من أنا أريد أوقف وأريد أمشي وأريد أركض. من أوقف على الرجل هذه وهاي شايلها فوق. هذا هاي المسلز اللي تجي من الإليك من الإليوم راح للجريتر تروكتر راح تتقلص قدرة. إيش راح تسوي؟ راح تثبت البيلفس. شوف هذا البيلفس هاي جهة
ثبت، لكن إذا هاي المصل ما اشتغلت البلفس ما راح يثبت، راح ينزل. نعيده وين هاي امبورتد اكشن مال الجلوتيال، مال الجلوتيال مصل ميديوس ومينيموس اللي يسموها الابدكترز مال الثاي هيب جون موست امبورتد، وين يصيرن شغلهن؟ بالوكينج ورانك. ليش؟ يعني المصل كون عندك سؤال clarify the importance of the action of the gluteus medius and minimus. قلنا وين؟ نقول هذه أحسن مكان أكثر مكان function ما تتبين بالwalking والrunning وأهميتها. ليش؟ لأن the muscle contract steady the pelvis on the lower limb. When the foot of the opposite side lift off the ground, شالت and the thrust forward قدمها اللي قدام يريد يمشي، the pelvis is held in position and does not wall, does not tilt downward on the supported side. عيد السؤال راح يقول لك clarify the functions of the gluteal muscles and the gluteal medius and minimus. لو clarify the functions of the abductors muscle of the of the hip joint. لو يقول لك define منهن name the muscles that abductors the hip joint at the thigh. Muscles abduct the thigh at the hip joint. Name يقول دول الثنين المهمات. Clarify their function. When the most important action يقول لك هنا. فلو لا عندنا احنا ما نقدر نمشي وما نقدر نركض وما نقدر نتحرك. اللي بماكسيماس لاي بيهايند ذا هيب جوينت واوفر لاي المسلز جلوتيال مسلز اني ميديس ومينيماس والشورت لاترال روتيتر والستركتشر ذات باس ثرو ذا كريتر اللسر سياتيك فورام. اذا اللي تغطيه كلهم منو؟ الكبيره الجلوتيوس ماكسيماس لايز بيهايند ذا هيب جوينت and overlies جواها شكو اكو الجلوتيال مسلز الثانيه الميديس والمينيماس والشورت لاترال روتيترز قلنا عليهم ذنيك السته والستركتشر ذات باس جريتر اللسر سياتيك فورام. شنو ذني الستركتشرز الباس ثرو لسر وجريتر سياتيك فورام؟ اول مره خشوف شنو هاي جريتر سياتيك فورام. Greater sciatic foramen is the only conduit between the pelvic cavity and the buttock. انتبه زين. Structures جاية من الابدومين وراح تنزل جوا للبلفيس وتعبر من هاي الفوراميش وهاي انتيريور مقدمة وتروح بوستيريور للبوتوك. هسه نشوفها. The foramen, greater sciatic foramen, is the only conduit between the pelvis and the buttock. هي الطريق اللي طالع من البلفس يروح للبوتوك. Structures تطلع من البلفس وتروح للبوتوك. هذا الطريق مالتها عن طريق شنو؟ عن طريق ال greater sciatic foramen. شلون صارت هذه؟ Is produced by sacro هذا السكرة sacro spinous ligament. هاي السكرو spinous شوفها هذا بون وجتي السكرو spinous طلعت بالسكرام للسباين اسكيال سباين زين abridging the greater sciatic notch in the hip. نعيد الفورامين is the only conduit between the pelvic cavity and the buttock. وهذه produced by the sacrospinous ligament. هاي sacro sacrum هذا وهذه السباين الاليك سباين. شوف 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 sacrospinous ligament حولت هذا سوت النيا لجريتر sciatic foramen is produced by the sacrospinous ligament bridging the notch حولتها من نوتش الى فورامين. واكو نمبر اوف ستراكشرز emerge from the pelvis in the gluteal region
through the greater sciatic foramen above the piriformis muscle. إذا عند piriformis muscle تخش منها وكو structure فوقها وكو structure تحتها. وكو numerous structure emerge from the pelvis into the gluteal region above and below the piriformis muscle in the greater sciatic foramen. إذا شنو هاي greater sciatic foramen؟ قلنا ال only conduit between the pelvis and the buttock. شغلات تجي من البلفيس تعبر من عندها تعبر لي ورا للبوتوك. زين شلون صارت؟ صارت بالساكروسباينس ثيجامين بريدجينج ذا نوتش حولتها الى فورامين. واكو ستراكشر باس ثرو ذا فورامين ابوف اور بيلو ذا بايريفورمس مسل. هاي جريتر سياتيك فورامين. شوف هذا كله بون. هذا واحد راح من اللاترال انسايد من داخل البلفيس بس لاترال. شوفوا شلون صارت؟ صارت بالساكروسباينس ليجامنت تحولت النوتش الى فورامين. جريتر سياتيك فورامين هاي من اللاترال ديباوعه للبلفيس وهذا من داخل البلفيس ديباوعه. ساكروسباينس ليجامنت هي حولت النيا من السكرام وبين الاليك سباين. شنو الباوندريز مالتها؟ الباوندريز مالتها سهلة. Anterior laterally. The greater sciatic notch of the ilium. Anterior laterally. طبعا هي ما صايرة عدلة شوية رايحة متقعورة لأن البلفس رايح للقدام. Anterior laterally هو البون هو الـ greater sciatic notch of the ilium. Posterior medially by the sacrotuberous ligament بين السكرام والإليك والسكرال توبروسيتي. Sacrotuberous ligament هي تبعه sacrotuberous ligament اللي جايه منين؟ جايه between the ilium and the sacral tuberosity. Posterior medial inferiorly منو هو sacrospinous ligament والاسكيال سباين. Sacrospinous ligament والاسكيال سباين. Superiorly منو الانتيرير سكرو اليك ليجامنت. هذا هنا سكرو اليك جوينت وهذا هنا ليجامنت يسموها انتيرير سكرو اليك ليجامنت. اعيدها الباوندز انت من تقرا الباوندز لا تقراها محفوظه باوعها بالصوره. لاترال انتيرير لاترال هذا فورامين حلقه فورامين lateral anterior lateral هذا بون اللي هو sciatic notch greater sciatic notch of the ilium greater sciatic notch of the ilium. Posterior medial posterior شوية راجعة posterior medial sacrotuberous ligament بين السكرام والاسكيال توبروسيتي. Inferior منه sacrospinous ligament والاسكيال سباين. Above منه superiorly الانتيريور sacroiliac ligament. هاي sacroiliac ligament فيها anterior posterior anterior sacroiliac ligament. زين من يمر خلالها؟ مر خلالها قلنا muscle يسموها البايريفورمس muscle وكو ستراكشر فوقها وستراكشر جواها. It is filled partially by the piriformis muscle which lead the pelvis through it. Following structure يطلع فوقها ويطلع جواها. شوف. هاي greater sciatic foramen. زين اكو ستراكشر تطلع فوق اللي فوق البايريفورمس واكو ستراكشر تطلع جوا البايريفورمس. بايريفورمس وستراكشر جوا البايريفورمس. زين شنو ستراكشر فوقها؟ هذا البايريفورمس. ستراكشر فوقها واكو ستراكشر تحتها. انا راح اخذها ان شاء الله بعدين بالتفصيل في المحاضره الثانيه. بس عيد لكم السلايد. احنا شنو بدينا؟ ان هذا هو البايريفورمس مصل. هذا جريتر سياتيك نوتش التيرو لاترال بوستيريو ميديال سوبيريو انفيريو باوندريز وستراكشر اكو هاي البايريفورمس. يعني هي الفورامين بارشيال فول باي ذا بايريفورمس مصل. اكو ستراكشر فوقها اللي هو راح ناخذها بعدين اللي اسمه سوبيريو جلوتيال نيرف فيسلز واكو ستراكشر جواها بعدين هم راح ناخذها
اللي هي ساعتك النيف والفيريغلوتيال الارتري والنيف والبيودنداس بعدين ناخذها بعدين زين. بس احنا هسه عرفنا عندنا جريتر سياتيك فورامين واكو باري فورس فصل وستركتشر اباف اند بيلو ات. انا اشكركم وان شاء الله تقروا لي المحاضره، ومثل ما قلنا قراءه المحاضره تصير بالصور. Unmuted.